waxaanu ku guuleysanay haba joojin. Suldaan dowl waxaan leeyahay qarax ka kacay miinada ka qaraxday laascaanood waxay ka qarxaysaa awdo. Shan iyo labaatan sannadood yaa reer Samaroon amase reer awdo lahaa saami qaybsiga adnigi. Reer dulmi reerkaaga lagu wado inaad taageerto dee waxa weeyaan dee waa waxaan loo fadhiyin dhaqanna maaha, salaantiinnimana maaha, dadnimana maaha, nin dadkiisa gumaynaya oo leh suldaan baana adiga ka hortow maanaan arag. Nimankii dulmiga wadi eesa ee suldaan xasan hogaaminaya inay ka hadlaan bay adigaa lagu soo baastay, adiga ayaa lagu soo baastay oo la yidhi annaga isaaq baa naloo arkayaa adigaa Samaroone oo ay maraadi hadlayne hada. Markaas suldaan dowl waxaan leeyahay miinada ka kacday laascaano nagast waa awdal weyn. Reer awdalla waxay ku dadaalayeen oo maanta ku jireen siday u heli lahaayeen maamulkooda iyo deegaankooda ay u maamulan lahaayeen. Adiguna waxaad ku foogantahay dulmi inaad taageerto. Adigii intii meesha maraysay iska kaa soo horreysay suldaan xasan waa suldaanka guud ee Habar awdal. Ninkii reerkoodii baana waxaa samaynaya, reerkoodii yaa waxaa samaynaya, kama hadal adaa lagu soo dira. Waayo wuxuu meesha aad ku fadhideen maantii $150 bayna bixideen qora waan ogaa intii calaa shaqs lacag baa kasoo shaqaysateen meesha. Filim baana laydinku matelay, filimkiina wuu dhamaada. Markaa waxaan idin leeyahay inaynu lascaanood iyo burco iskaga keen khaldanto ama burco ama hargeysa iyo laascaanood iskaga keen khaldanto waxa weeyaan waa dhalaan iyo dhegalaan iyo qalbigeen gel weyn. Nimankaa deegaankooda horena waan idigu sheegay ha ka soo bixina ku jira, ha ka soo bixina. Wuxuu isku qaaday Egypt buu isku qaaday. Waa dhulbahanta nin soo noqonaya ama dib kuugu soo noqonaya ninkaad argagixisada ku sheegtay ee aad ku sheegtay in cadow yahay ee aad ku sheegtay inaan dhulka lahayn ee garaadadooda caayiseen ee aad media house soo fadhiisateen wuu idin daayay ee faraha kala baxaa baan dhileh ka quusto candhuftiina dib u laqa dhulbahante dib u arki maysa. Dhulka dadkaa tegaya dhulka ma tegayo bal waxaa ku sheekaynaysaa bal waa iyo may hargeysa dadka reer hargeysa tagaan oo reer buca tagaan oo reer berbera tagaan. Markaa waxaan idin leeyahay nimayow ummadan kibirka iyo adyad kala soo baxa. Ninkanise meesha baadil buu ku fadhiyaaye wax sharci uu ku fadhiyo ma jiro. Ninkan iyo guurtida iyo madaxtooyaduba waa expire weyn, ma waxa garan weydeen gobollada isaga soo baxo bilaysna ma joogeen laayo oo meesha qabsada idin kura waxay noognahay inankii yaraa hooyadii riya raaci jirta Cali Hambo ayaan dii saaraya in amada yaryar ee uu soo diray lacagta u qaybiyo ee uu yidhaahda caaya dhulbahante waxa uu ku shaqaysto waxa weeyaan inankaa yar ee u shaqaynaya lagu shaqaysanayo isaga iyo aabihiiba lagu shaqaysanayo. Waxaan leeyahay haddaynaan meel uga soo wada jeesan Habar Jeclo meel haddaynaan inankaa yar uga soo jeesan ee baastarka ah ee maalxaaraanka ah ee dhabararashada lagu dhalay dhabararashaa lagu dhalay ayaa doonaya ciyaal yaryar bal kuwa ilaahay baan idinku dhaariyay inta lacagta loo qaybiyey layidhi hadla lacagta loo qaybiyey layidhi hadla bal ilmaaday rayaaro ila dhegaysta waa inamada yaryar ee uu burco soo kaakicinaya. Waxaan halkan ku qabannaa shir jiraayid annagoo ah dhallinyarada kasoo jeeda gobolka Togdheer, Sool iyo Sanaag. Maanta taariikhdu tahay 6/3/2023. Waxa markaanu aragnay xog ururinta ay sameeyeen ururka ka dhisan gobolka Togdheer ee Hiil Qaran iyo saxaafadeedka ay soo saareen dhammaan dhallinyarada Hiil Qaran, waxaanu qaadanay oo go'aaminay inaanu taageero weyn u muujino ururka
سلامك أنا أنا سوبر برتاعنو سونا دوينو نوجي سنوجي مسندلي. مركا أنا أرجعني تاجر لا يوم منشين عدمة كرنكا. مركا أنا أرجعني أرجعني سليم كهاي كبحيان. واقع عشرة يحالة الدل كوشرو. وحنا نجوا عصني. إن أنا بودهام ب. سنوجي مسندلو تاجرنا لني ردا. سلوك على تاجرنا. عد كستا. و ما هي توي تاجر سان كارني بابا يقديه بسم الله وحنو هاي ما تاجرو هيل كارن شركة كابتن يدمان عد كستو تاجر سان كارني بابا يقديه بسم الله وحن كلو دون النهين عم لبقى طب عم صدق قلوبه كوكبنا برتن كيد عهو مدوح حقوس عطا كو عدم بسم الله نو حقوس عطا dadka shacabka ay reer Soomaaliland midda saddexaad ciidamada qaranka ay ku socotaa qodobka koowaad baan ku horeysiinayaa cadawga Soomaaliland waxaan leenahay halka waxa taagan dhalinyaro qaranka Soomaaliland waxa ka dhalatay kumanaan iyo kumanaan dhalinyaro oo ku bartay dalkan oo eeganaya oo maxay inta garab taagan qaranimada iyo qadiyada Soomaaliland wallahi hadii loo baahdo صدق كل أردن يرى أوح براتنا وصيد قولي قلوه لذنا تقعنا صيدا جرام عدها اللغة بحانا يقعنا أيها المحاينا وعيدا ماذا قرن كبير بتاقنا كرير سومان لا وحان لا إيهاي مركي ومدحوينها مرايكوكو لغو سود إيه إنتا سيناك غفران إنا كاير ششان دولار بالله صدر وانيك اللي ياه علم الرحان أيها بابي إنا يو قولي يا حبر جعل لونشري قولي يا حبر جعلو إنا يرام دبر رشل لغو دالي أي بابين أيه؟ إن كايري لعبوا سوق أيديا حتى يتعي عقله حتى يتعي إن دليله ونكي هذه مدة كتليي إبرع أمد باب مدة فعله وقراعية يرين نكية إبرع أنا أدري وش جوابتي يرين نيكو لقمة باهنا برع نيكو برع لقمة باهنا حتى سمايلان كران marka ilaahay baan idu ku dhaariyay dhalinyarada yaryarayd ee koreysay ee wuxuu ku leeyahay kaasi waxbaanu baran muxuu bartay munaafaqad baa la baray isagii aabihiina aabihiina waa munaafiqiinta cumadaysta bal ina ka yar imi ka godobta uu geliyay ilaa isagu waa dhumanaya saw isagii aabihiina la ximayso laakiin sayay isku reeriyay waa ahmed faarax de kii loo oran jiray waa baba iyo rugmad weyn وكا مركا نيكا علي هامبولا يراضي المحارنكا ايه دابا الرشادة لقود دالي 2003 وتاريبي ونصوغبا وحيو كم ميدي يهي إنا الصلوب إيه نيكا لقو يراهدو إن إنا الصلوب إيه إنا كاهن إيه إنا علي كورة سارة شوكو حار نور جامع سياد كي قبتي سيد يهي يا مكمدة أيان أوكران موهي مركو تاريبي إيه سحراء isiga iyo hooyada iyo awoogii baa ku dhinteen inaan deynay waxaanu leenahay SSC ayaa dhulkan iska leh awoogiina male aabihiina male ka yiri hadlay aabihiina male sool awoogiina male balse qaranka uu sheegayaa meey baa difaacna bee qaranki meey constitution ma jiro sharci ma jiro wax allaale wixii la sameystay koran dhaqle weydii koran dakhle marka wuxuu sheegay dowlad dalka mareykanka ay ku soo wuxuu sheegay awoogay aan ilyaas yar anaka la yado ayaa qarxiyay nimankii heega loo jiray heega muqdheer oo lacagtii 70 ka kuna hayd supervisor code baa inuu yahay ninkii tanalada madaw ordi jiray inasa tayub leh wala soqor ninkii uu stari joogay inasa tayub leh ayaa uu supervisor ba oo dadka lacagta siiya habar jacayl halkay ku kadab gooday waa halka nin kasta oo media ka hadlayo habar jacayl oo amaanaya Soomaaliland waa nin lacag ku qaata ogaada waxaad adigu doonto iyo danta sheega la yiri diiday balse ka xigsaday diiday marka waxaan u sheegayaa dadka oo aan idin sheegaya Ilyaas yar ayaa qarxiyay 3000 buu qaadan jiray way ka jareen waxay yiraahdeen waayo habar jacayl lama daadicin habar jacayl lama daadicin bay raadeen iya
إن مظاهرات كلا بحسان أو أتصدر البهانتة هيرية الجميس تجا يستجر روبي هيرية الجميس تجا إذا كنا يستجر روبتان وحنو مقلة وحنو مقلة إن ما دي يري راي حلاشها الجبر كتب له حلالي ما كي كوي على مريحان صاد دري لعقت أي قاتل أي نكيل كوي نكدا كسر تشستي إن لحري ماش قرن كات شيء سواكي مرتيك إسلامات إن جد هي أي قرن أي الله يقول قفتي أي قرن مغضي متك عليه بالهبر شعرات سمر كي قرن أو أهرتي سبين تينا قرن أوين بيحي بالملول ليو أديك محاك هو ده اللي ملول بالهبر شعرات مدح وين ما هو شرع عيدا ما هو سير مالية ما هو هلا لو حيهن متشو حتى ندرس كذي بقى هاي ساقو صلدا والدقان كذي يي بلاك أبو رسا بالمحاين وضع تضبط الكون يا عروتي اللي وكرة سنة يا أم من ششان دولار رقي من يا وقدوب أنا يدين دوي الصح أصلا سنة قدوب تين نالك تلا وتر تلا وصحيح مش الدقان كذي قال بقول إدت كذا اسمها قال بابي ee business kaaga la gubo ee gudida dabar goynta lagu sameeyna waa garanaysa bal muhaqaat habar jicloy ku socota waa su'aal wax soo qabsanaya numberkii ka soo garaacay whatsappka ma idin ku jiraa numberkii aan maanta loo taydin soo qoray samaycadana aanu saaray ka hadashayna ma idin ku jiraa ma soo qabsanaysan habar jicloy oo ma ka hadlaysan وحاقوا إلياس كشيكي وحاقوا إلياس كشيكي إيه أوليه هاي مانتا وحالنا لو قراي قولنا لسي يلعق وإنا كايريتنا لدى مدو أرضا أيها إلا دقارة كدفاع أرضا أرضا بدأتو وحي أيها قدونا إياه ومن إلا تراهضو وششان دولار بين دقان كينا إيه ربانتكو بابينا إيه إنا كايري ببرر رشادة كنو ولا إلا يدوراي سيقيا ووغي عليهم بالله ياه بالكوار وارونتا والله بالإله هي بين كود داري ميت كيني ولا صوب قرية أو بقر كيني بيد الله هلاي أو أنا ما يرب البلاد ولا أنا بيح دلالي بالك على صوب دقيو تايوان وتميو إكسرسايز يا بروح تكرر ده كوه إن أنا وادي جاركي داني بيعنا داني أيه عنا ها كاسو قرع سوق قراعة نمبركا نمبركا مصطفى يدين سوق قري سوق قراعة ويدين هالكلام فديا مركا وحن ليا هدي سلادين تيني منافقين نقدين او سلطان كي قود اي سلطان شيغان وقورون اي قشابير كلا صوبحي او بل اي عين بيس كر فديا يا مقال ليسا بالمحيات كوري قالي سنسا ها ها قلبي كله ها نجا كله وين دقيقة كله كله يا ما هو قابله بلوا إن الحشون ما يسوا وحبي يسكسوا كلا قبنا يسا إن مو بلهتين إن تيبا وكسوا كلا قبنا يسا دول ميري ولا يقصوا على ما قال لك أي فيه عند قال لك أبو نحن نجا حشود وعنو كهلا إن مصير كافي يكو وضل دونتو ما لا ما هو تلين مدلي سبته مركا waxaan saa kale ya soo qabsada lo kale tagi ma yahay habar jecelay soo hada hadii kale saasay kugu socon sabash sidaasay kugu soconaysa bash hadii kale waa ku socosho weeye anagu dulmiga laas aanood lagu wada iyo degan dulbaante xaraan aleek dulbaante aanu la jiraa ogaada anaga dulbahanta annu anagu la socona habar jeclaan annu dhabar ka toganayna magaraysa waxaan marayxaan oo maagis ka soo dhigaya war dhibaatada naysteege ma facebook umba la saaran hanboy ale hanboy ma facebook iyo media lagu jiri meena 900 oo eeladood ku sameysan macal sameecado ballan waxaan idin ku qaaday
بلن وحينوها هبرش على إن أنت تاكل ولا هذلو تاسينو بلن وح بدن باني دل هذل وح بدن باني دل هذل بلن كإلهي وحين نؤبي جرح إكس هبر يونس علاد أجشتين نبر كإنا إذا كرد عسى إذا كنا إذا كأبين ودكان كإني أنت لقى سوق هذا هرجيسة أو لقى سوق غري إن لقى سوق هذا هرتا وحلا يابا وحي كجا ورورتي وحي كجا ورورتي أنا دي أرجع جحس أرجع كلام ما هيسا أرجع جحس إنا بيحي يهو يدي بقى هون ترى نبدي شغي نكام ما تضل لينا يم مدافع ده لنا عيسو ده تستريه الأرجع جحس هون ترى نبدي شغي أرجع جحس ده اللي يدي شغي وأرجع يصير فرداء أما تشعل هذا أما النعبادة وانا نعدينا يا ما ينان أرق ما ينان أرق قف السلامة وسرير تسيور ده والله ضاطي ده استأرق بحس ما هاي إنه أرق يسهم لوجو ضاطي مساكين تبريود ده استأرق بحس ده مش غيره أرق بحس لا مقشنه أرق بحس هو هرجيزة مسكين يرام يرسك ما يلا لك عيو بري الله يحصل لا تري أرق بحس ده وحي فرد ده هرجيزة مالك لما فردته حتى عمر ما فردته أفكرنا هاي سون ويديني بالله واحد نقول وانا أرجع حسنا إيدين دليلية ما واحد أرجع حسنا لا إله إلا الله محمد رسول الله ورد دي كا أنا قلت دي كا أنا قلت مسه كم لا فعل الله عيا ما تضع كيف أرجع حسنا بليش أرجع حسنا يا ويا عيا بالقول يا حنا دي يا أرجع حسنا أرجع حسنا أرجع حسنا يا ربي حيا ما مخيس أي أرجع حسنا أنا رحت هذي الشيء إذا سقى الله شقيسته كورنيل لديسة كي ألف وين لو بس قلت شري ما إبعدا استليه والله شقيسته يسوع عدده واتي لين صار دعوة برنامج يا الله شقينا يا الله شقينا يا إذا كان الله شقيسته أقول رونالد يخشبي رونالد الصعود أو بيريو مصارف أدرى أن نقالة يا وش كان صدق وقصوا بحدد كم قريقة هذا وين لقى قدرية وجهاد وين جهاد وين وحلان ليه هذا ساسين قديس وحلا له وحياء إنه كلا قرنى يصير إنه كلا قرنى بابا بابا وين مركا هذا الرجال إنا إنه دول بهنت كوري قال يصير نمص كده قال ما دول بهنت إنا إنه كوري ابنه يا إنا إنه دول بهنت كوري قال يصير نو ولا جو ناكسين دول بهنت إنا إنه كوري ابنه ولا جو ناكسين يا هاي يا مدبنت صقراعي لونتيريا بيج كانتي ترانتا بوريس ارجيتي بوريس مدينه تلصوان نيكويس ونكا مطانيس نكا مطانيس توي العبتي ادوتي كورتي ادوتي سينتي دوات كورا دورا ادعي بسو كوري وعنكوري هبلي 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 سمرتي انتي قدر يا الباب هذا بلا هاي يدي يدي انا ولغتش وحسب شو قصدك وحصل وش قصة إلى هيبة الكل هذه ماشي هتبوي حس مالي لأن اللي قلتش رأينا مين يساقه جدي متى كلام دي الشيء جاية إساق بات الشضي إساق بات الشضي وحي لا ذي وروحنا إينا قص عموي دي لا أنت اللي ليه معاي نصمينا سيدي إنه تتكنا يصنع سينا ماشي نور رفعنا يو حقا يسوقو قبلنا كونفر ولا تشرب وحلين يا إساق هو عقلهم يا أقول بينه واسيسن يا أقول توكسن وحبينا بيحبين نقدين ده اللي كنا نوديم قال حد سمع تقال كنا كل سعودي ذلك حبرش على الله يا بعيد وكل سعودي إلى هيبة يقولون واقع قبضنا بعيدة ولا كل سعودي مركب واحد عين يا مركب واحد عين وحلا يسقوق هذا
نكي قعدت فضضايا الربانت قول الدلي وريانا اللينا يا وريانا اللينا يا وريانا إيه تبو توحول نمك عاش بري هلاي لدو فيني عرب لا بحيو أيا نمن داون تاون كل جود دلي يو لبدي طلابة بريسية ملترية هاي ولي ميا ميا دركتين أو أنا قبلين متى خير ولي نين لاس عنو اللي جود دلي يو على معرف ولك ولا ما دعو وهي واحد لقى سوشي غي ويرجيس كسوشي غيس يا واحد لقى سوشي غي ما كان واحد اللي يدينا بديحي كورن كان كوريتشن دوكا استروي غري قفنا قفان الله الله حتى صلى الله وذاك عيا مكا وده دبري ايك هو هالشيء ساسون بانه ولا بدق افي حاسب جلسة سيدي لو قال صبيح لا بدك يدين طالع أفي حاس بيجي لي ساي سيدا وقال صوبي حيرا هيدين إذا كيدين تالا ما قرر إيسا مركز ساكا وحي سوق لي إنما يو السلام كاي وآن إذن سوق لي إنا كاي يري علي مريحان لي رادي دبر هرش هذا كون نورا دبر هرش أيو كون نورا أيا قرون دن وهرش علون شي بابيني إنتينا وحو كدا قضي إنتينا وحو كدا قضي إلا سيلاي إلا كان وحو كان نقضي يوكان ماتش قريها وتركي وكلها ياي محان دلايان بسنسيرا ودير كان عصور لا يا عصور هرقسكو يال واشان نبوس كي قرأي ساق علي مجوريتي بقول كي بلحي ليقيا هبرتشعو يا صار لوكا لفرنا يا صار لوكا كالبايع مشتريني برساني وحن قرن واي قرن لبانتين لطاقالنا دي وبلين لو وطاك نين لو وطاك بلكو رما قد باعتا دا كو سعوتاك انا اركي دي بربراك كو سعوتاك ديگان كيس اللي قوبة يلوصة بستي قد دي اي درس كيسا نبطا اي داو عيس سوء اللي داو عيس بلصد حدين انا داو عالا دين كينا كو رما مكو قوص خالي ما تشرتو وهي هو عين بحي سوي عين بحي سوي ويا وعين بحي سوي مركا ما هيغا نولا دقالنا هيغا موغدر ما كورن دخلا نولا دقالنا مسا كوان هيغا وشقيني يابرش على نولا دقالنا ماني سؤالي لو تالاه ما هيغا موغدر بي نولا دقالنا مسا كوان بسو كورن كان لا دغالنا بسو وحن لا دغالنا كوان هيغا ودتي ابر جيرو دي كو هيغا ودتي ابر جيرو كو هيغا ودتو اي ابر جيرو وايو وينن دبر كو ودتو غنا وينن سمينا عيدما ابر جلا او دولنيغا لو ودو اي جمهد ايدو اي دبر كو ودتو غتا دابا ديتو لو هيغا صلاحنا waxa la isku day oo laga shaqeeyay in reeraha la isku dhufto wanaagi qabanay waxa laga shaqeeyay ya dirahay haddana kan aan ku balbalayo samaro waa dir ya dirahay shirba laga qabanayay ya dirahay wax laale wax ka jira ma jira sideedii xafadooda ee Hargeysa islaam ya kala dhaqaaqay dirka aad ka shaqeeyay sawaki نما تشارساها أرما أيالي هاي هاي دربانو نهي أبا أسد دمت فيا قبدة أسد وفدة أجاب قبة ويا بروح على سبيل ميد يا بالإلهي بارد كل داري حق الله بصعدة ديرو إنا أيات أبيها أنا مجيء أي يدار واتوما بل نكا يري مسكين كاه بيا مال اي هوي مركا كو غراعي لو كا قاداي اي كاك بركنا سيال كا كور انت هوي فورميلو ينو دغن لاو كو ديلو ايا نين دول مي ودا ايو هرغسا جوغان شغل كولاين سو تاغيري بل كو رمتي بل اديرو ياتا بل انا عكشر بوافق لا قال oo yiri dawladda ismaamulka Ethiopia yaa soo weeraray
حتى والله ودكتهم دجانك أبصمة هي دجانك هبرة ولا أنت سوتشرة بالعذاب هدت بالعذاب وتشيله يا جي بالكور هذا حاجة كذا رفطان هذا حاجة كذا رفطان كورا مركا وحن إيدين شيء يعني ما يوم أنت هدي أنا وحن لقط الشن أو أن دجان هان لقط الشن أو أن ماشان لقط الشن أو رير مالي ول ما مل سمايسن وحن إيدين شيء يعني وحن إيدين شيء يعني إن ليدن قبصن دوما إمسن مش سوق اللي دونتو وقصة على قصة تص إذا ما دكتور بينا صدق عن صورنا يا إيه قرر ما أنت مركا إذا ما دكتور بيو بلا بري إني هرجي صي ما نيان أو كرم كي يدير كيس قبقب أنا يا إلى يا جايدو أفكيدك راح يسوي أفكيد ويك راح يصلى ديوري بلن وحن إيدين كو قاضي بلن إني إمسون كل وش يا حمرة كنت جريسي يدت كيا كنت جريسي يدت كيا كنت جريسي واحد عضي 1988 أي دتك كونفريد وأنا جي خحني وحينوب هي حبدي كانت حبدي كانت نفسي وما صور دحين وحنوب حينا حبدي سكت وتعرف هاك صوت تيبا عنا جنا نفسي جي صدح إيه صدونات يعني نقول عيا دعوة قرح بقى كان عيا وكنت كتير لبعض كونفر كان عيا وكنت كتير هذا ودت سومالي يعني أو حكم سمين سياد سكت يا سياد سكت تيبا نفسي جي بصعده مش هجيل اللي هيدين وحنا نوى قالت اللي برجع هراء وحبيت انت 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 اللي ما قرنا ايه يوم قال بس اكون اي كود دوين وحد باتوين كود اسمي سمتلك برلمان نمس سو تغيري بدا الصوماليه ما كان لا قادنا ايو وحنا تاغيرنا كينيا وحديث سوي لحم لقى جوين ماي لحم والله ما لقى جوين مركز ساكا انا ندير شيغو انتاس إنا كاير على مريحان لا يلا هذا صوم أيضا نرى إنا بررشة يا سلعة كوسون مرا واتد الريال الراعي مقال ده لو راعه ويجي ساس فيها وريش أبهير دوب بيه قال راع أيا دوني يقرون ششن دولار إنه أمتك فرفرو ششن دولار إنه أمتك فرفرو سقال إيه صدر مقعد وستة إنه هرب من كتيره مروده هو حي على كعيت ما يجي وسجي ويمات كيسان كريو ده سجي بالبشرة سوما هي اللي يرير أيو راضي يجح يسيا مش يا مركا واحد إذا لا يا هاي صار كيسو قري إن إنان مانت بين إيه بروباغاندا أين أينان مصاريف سنة حقيقة أين مصاريف سنة وي وحسو مالي لا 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 البينه ديارات بان لي قال جير الله اسمه مقريته اي هرجيس بانتي مصاريف صتها اسمه مقريو ديارات بان لي قال جير ديارات يا لي قال جير لا بكم بان ما انت وقت بدين جير يا لا بكم يا نقط بدين جير مره وحول نيجيريا ساسو ميلبان سو مرايو حتي مسلسل كما قرانيا ورمي ما كان لا يلاحظوا ريتشك جيي فير عير قابا يوم صلصل كقبرتا إيه كان كورس كودي قراني صاب اللي بتشيرك قراني ينو بينواسي اللي بتشيرك يا قراني ينو بينواسي وحاسا ينا هايستا بيحتوي دي فرنية إيه ينا تاني بل وحاسا كشي يكينا يه مركا مركا تصير دول الإحسان قرية أوكا ريستين إيه عددك كو أفتوهتان دابا دايتو شيكوين كالي إيه تشيراني دي كشي يكينا مالين هورينا مركا دي إمكا يقف قبطان قف أي خوف قبطان قريال ستون كان قاتل قريال اللي حسن بيلا تقا نكي ولا قاوين يتكرس بس الله وحي حرايا
ناق ورمو ولا تيجون قاومين بعد بطلقة فرسة ولا قد دبي صلوني الله حالك على الدور إن أدنى الشقة يسوع والشيك جانجستر دي إن أدنى الشقة يسوع إيو إن المميري يسوقين يا إيو إن المميري يه كسر دينه لما ذاك حالك على الدور تبلا ورناي مركان نف دين لنا في ليلة تاي وعباد دوبني ورن ماي ويا قف كدور بحلال ين صفر استور الله وروح أنا وروح يقص رأيي أيو قف قرن لا موتة أيو قرن لا لكن سقفكي لما حالو كان دورنا إنه يجع عمانو تم العقد هاسك قاتو ينو خدك كبحه لما ده واحد سك سمية حبلا أنا ساسو كلك سمية مركا أمتي هاي وحن وظلمي وعتوار هاي هاي وي قويين مركا سوق الشباب مركا سمر كل سود ده يوريه يقول إيه مكوس سود ريا بس الله أنا يكور وتيل وحلاه ده ما أمرك وحلاه عين كريه سد الله قولا دقم سد الله يلا دقم يسك ونعكسن مشت أت بن بليس كقول مهد علينا يا سلوب تانو مهد علينا يا تريه بليس كانوا مهد علينا يا وعين كاس يا ما قرايسا مركا وحلاه مرك واحد هاي كوش قيسنا يا قرن كات كهذا سواكي ما قرن كن قاون إبلانكس كا قاونان وحنا هين الغوض هاد الماي آلت دا وحنا هين الغوض الشيك السن ماي وحيد عاي دور عاي بهالك سر مسودين لنا يعيد دين اكتاي يصير ده ودقة يوحي كشي كنشري وعند دين صار ده كنا سمتلكو أولا بصدق هرجيسو كنور iya dadka xamar ku nool dad saddex hargeysa ku nool baa nool laanta way wi kala ab wi kala aamis wi wax dir la yiraahdaana ma jiro wax dir la yiraahda ma jiro waa munaafaqad isu keen keen wi ciisan illa iyo meel walba lagu diray dir wuxuu qaban la ee dir ku leenaya dir baa leenaya ciise markaas nin baa hadlay oo wuxuu yiri nin baa sheekay وحيلي نيك الله يرضي ربيه دول بهمتو مديان السكون دارتو ان السكون نو مدي اساق او ولا تشوين او كلك حي والله هو ترو ستوري وات وار رونا وي وايو سفيس قال سمينيا ان غا نن نن لا هادلين ان انو غلو نن ما نن استغان لا هادلين ان انو غلو وي نما اسغا نين لا هادلين اني نو غلو وي ايو دونيا وايو waxaa la yaa dhameystiray misalay ninkii ugu aqliga xuna eegu dulisana eegu tuugsana eegu filaysana ugu beenta badna waa koran waa ninkii deemad xitooyada kala aha karaadada waa la hadlay kuwi waa weynana waa idin soo diray arinka dhameeya ee karaadada ayaa wariyana la hadlay wani kaati waxa mid ah weyna ku sheegaysa beena weeska ee beenta masarif sanayay wey بنت مصاريف تكاد يجري باش ما انت لا ياما تقانين ماي مين هذا ما تقانين سر الله حلو باش هاي مين هذا ميالك على قرنا يا ومينه وماين بالا يا ماين ساس الله فرا قرحيون حق هو سوق شراء مركان نبى يضرب بلا قرحية قراعي مركان سال لي وياه وروح محي مين هذا يارك هو قرحي بقاسي قرا قرا حدا بوا قرا حساب ويتر و هو سعودي مامور وركدا دغ بوكو قراعيه لكن سبلا قرحيه بس تنو كره باو باو ما مينا دا وا مير دتي مسيو قرا قرا حدا با وي قرا حساب تن قرا كلا دقاقدا با مبريبا مسا دمبا مسا كوبا وا غورما قرا كلا دقاقدا با تن وي كلا دقاقسا اساق دمبا ودا جوغينا ولاي مجري روتان البودي شغي meesha ari han boo dhabarrasho lagu dhalay uu doonayo haba jecel inuu gumeeyo wallahi yo billah tallahi waa rugmad weyn waa rugmad ayaa leer soo dir $500 oo qayb ilaahay baa bixiya taa arab halaal aan kula hadlayna oo aan ama haynaan iibihay wala soo ibsan ayaanu haba jecel inuu kula hadlayna
قدي ده بتبادة ده هبرش على مصمين قدي ده بتبادة ده هبرش على شم هدا بتبادة ده هبرش على شم هدا إذا عرف وين شوكته يلا بضعة ونصهر رينا يدنا وحنو إذا تصينا تشرق أو تشوق أنا جوا أو عليهم بي نشرم كاهني سربان دايبري سربان يهودي وحاسي أنا شغيله هنا قولي هبتش على دي حراش عيلة يا قاني وإحنا جل جرتي وإحنا بقول جرتي إيه إنا سوينا لها أيدبوا من ولاد إن شاء الله محيو إلى أفقا إلى هنا حريستي شنا كورابي إلى هنا حريستي شنا كورابي إيه دتك قول كود نكيرو البهانتي إيه جامع سياد بوها أيه وحيو يري البهانتي ما تشير أبو يري مك لكن سديك بكو دلاني وانو دلاني دوانو دلاني من لا يسدوك يرسيني كورابي ليس هو غير سي كور ويك بيكو ويك بي هيريا ديسك قال وان ويك يونايتد نيشن كيا هياي عدو بان سو غلاي ارك حسان سو غلاي بودلان بان سو ويرتي بودلان وايو اول يا هرتي باسمن استغنى هو من بو وطاول وايد وضطا بصلي على ولال كايو لديلي يا هداو مع عوام بقى روح هنا هايستاد روح هنا هايستا ايه هي مركز ساكا الماده هي روح هي سو غليي ان كايره دبر رشده لو دلي ويدينا فيها راجت بين دوبغه اي قرون تدن يا برجال لا يا بابيني تليفون سو غرا واتساب تليفون عبد الله ابو ها قبل ايوب تلفونك صغرى تلفونك صغرى عن سماعته وصاري وهي كريكة عدوين ومدو مغلصة يا صغرى عنبك مركا وحن دي الله يا نميو ساكي صغري انا ندين شيغو ويقول لك أنا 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 أنا